وغاياتي بها عليا، حياتي بالقيم أحلى، وغاياتي بها عليا، وكل سعادتي. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على من بعث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فسلام الله عليكم ورحمته تعالى وبركاته. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما، اللهم اجعلنا سببا لمن اهتدى ولا تجعلنا سببا لمن ضل وغوى يا رب العالمين. የተወደዳችሁ ተመልካቾቻችን እንደምን አላችሁልን? እንግዲህ የተከበረው ሰላምታችንን አስጀምረን ፕሮግራማችንን ይኸው ወደ እናንተ ይዘን ቀርበናል። ሚንበር መልቲሚዲያ ፕሮዳክሽን እሴቶቻችን የተሰኘው ፕሮግራማችንን እያሰናዳ ያቀርብልን ይገኛል። እጅግ አድርገን ከልብ እናመሰግናለን። ዛሬም የምናነሳቸው ርዕሰ ጉዳዮች አሉ። ከዚህ ፊት ተነስተው የነበሩ በዳዋ ስርዓታችን ላይ የሚገኙ እንከኖች እንዴት ያሉ ናቸው? በምን መታረቅ አለባቸው? እንደዚህ ዛሬ ተከሰቱ ክስተቶች ትናንትና ምን አይነት ችግሮች ነበሩባቸው? እነሱንስ በምን አይነት መልኩ መፍትሄ አግኝተዋል የሚሉ ሐሳቦችን ሳይቀር እየተወያየን ያነሳን ነው። ባለፉት ሳምንታት ታስተውሱ ከነበረ በተለይ ከነዚህ ኸዋሪጅ ብለን የምንጠራቸው የማህበረሰብ ክፍሎች ምን አይነት ክፍተት ፈጥረው ነበር? እነሱን ለማረም ደግሞ ምን አይነት መንገዶች ተከትለዋል? ሰሃቦችም ሆኑ ከዛ በኋላ የነበሩ ትውልዶች እንዴት አድርገው ነበር ሃንድል ያደረጓቸው ወይም ደግሞ የተቀበሏቸው የሚለውን አንስተናል። መሰል ደግሞ አቋም ያላቸው ወይም ደግሞ እንደዚህ አይነት ተመሳሳይ ልዩነቶችን ፈጥረው በማህበረሰቡ መካከል ችግርን የፈጠሩ የነበሩ አካላት እንዴት ተስተናግደዋል የሚሉትን አሁንም ኡስታዛችን ኡስታዝ አብራር ዛሬም ያብራራልናል። አህለን ወሰህለን ኡስታዝና። እንግዲህ ተመልካቾቻችን በፕሮግራማችን ላይ ያላችሁን ሐሳብና አስተያየት እንድትጠቁሙን ኮዲሁ ግብዣችን ነው የሚሆነው። በፌስቡክ አድራሻችን በሚንበር መልቲሚዲያ ፕሮዳክሽን የፌስቡክ ገጽ ላይ ላይክ በማድረግ ሐሳባችሁንና ጥቆማችሁን እንድታካፍሉን ኮዲሁ እንጋብዛችኋለን። እንደዚሁም በኢሜይል አድራሻችን member.mmp@gmail.com መልእክታችሁን ላኩልን፣ እንቀበላለን፣ ሐሳባችሁን እናስተናግዳለን። ኢንሻአላህ የዛሬው ፕሮግራማችንን እንግዲህ በጥሞና እንድትከታተሉ ኮዲሁን ጋብዛችኋለን። ኡስታዝና ባለፈው ሳምንት እንደዚሁም ባለፉት ሁለት ሳምንታት ጉዳዩን ስናብላላበት የነበረው ነበር የዳዋ ስርዓታችን ላይ ልንከተለው የሚገባ እሴት አለ፣ ልናከብረው የሚገባ በተለይ ከአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ዘመን ጀምሮ የመጣ ይህ የተንከባለለ የመጣ የዳዋ መልእክት ማረፊያው እኛ ጋር እስከሆነ ድረስ ለሌሎች ስናሻገር ደግሞ ልንከተለው የሚገባው መርህ ምን መምሰል አለበት የሚለውን እያነሳን ነው። ከታሪክ ደግሞ መለስ ብለን ስንመለከት የልዩነታችን ምንጭ ብለን ከምንጠራቸው ነገሮች አንዱ እንዴ ፍረቆች ወይም የልዩነት አጀንዳን የሚያራግቡ ሰዎች መነሳታቸው ነው። እነሱ የተነሱበት ምክንያት ምንድን ነበር? ምን ስለጎደላቸው ነው ፍርቃ ሆነው ሊወጡ የቻሉት? ከጀማዓው ለምንድነው መነጠል የፈለጉት? ለምንስ ተነጠሉ? ከተነጠሉስ በኋላ መፍትሄው እንዴት ነበር የሚለውን እያነሳን ነው። ዛሬም ከዛ ራስ ጋር እንግዲህ እንቀጥላለን ብለን እናስባለን። መድረኩ ላንተ ነው። ኸይር بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ባለፉት ሁለት ሳምንታት እንግዲህ አንደኛውን ጎላ ብሎ የሚታወቅ ነው የመጀመሪያው ቢድዓ ነው የሚባለው በእስላም ታሪክ የኸዋሪጆች ወይ ከጀማዓ ተገንጣዮች አለን። ከዛ ጥቃቅኖቹንም ከጣልቃ ከውጭ እጆች ጋር ተያይዘው ያሉትን የውጭ እጆች የፈጠሯቸውን ሴራዎች ተከትሎ ደግሞ ኡማ ውስጥ የተፈጠረ ይሄ ድንበር ማለፍ አንስተናል። ሌላው ደግሞ ምንድነው ከነብዩ ህልፈት ጋር ተያይዞ የነበሩ ደግሞ መለዘቦች ዘካ ማቆም መመለሰን ይመስል አሁን እነዚህ በተቀለይ በአንድ ወይም በሌላ መንገድ ቁርአንን ወይም ሐዲስን በደንብ ካለመረዳት የሚመነጩ ችግሮች መሆናቸው ነው ያየነው። እና በዚህ ዘመንም እንዴ ከብዙሃኑ እንግዲህ ሐቅን ከያዘው ከብዙሃኑ ገንጠል ብሎ የሚወጣ አቋም ካለ ታሪክ ያስተማረን እስላማዊ ውለታ ቁንጽልይታ ጥልቅ ግንዛቤ ጥልቅ እስላማዊ ግንዛቤ ካለመኖር ጋር የሚያያዙ ነገሮች ናቸው። እዚህ ጋር ምንድነው መስፈንጠርን በሁለት መልኩ ነው የምንረዳው። ይሄ ሁሉ መረዳትም የሚጠበቅብን ልል ሆነ ከቁርአን ሐዲስ አቋም ስትርቅም በውቀት ነው አትለው። ብዙ ጊዜ በየዘመኑ የተከሰቱትን ችግር ስታይ ቁርአን ሐዲስን ውቀት ማነስ ጋር ይያዛል። ሌላው ከሁሉ ጋር ይያዛል። ሌላኛው ደግሞ ከሐዋ ኢትባኡል ሐዋ ዝንባሌን
كمكتل أقوياء النزيب بتام صوت مسرته يقول في نجاروش ناجو بيجي زمن سلذي سو شريعة يمفلقون كوميتمنت مالتي كلبونو متكبر سياقة توي وردال نجي سلذي يبزام ينس اللي سميتهم بتكتلوا لك كحق رقوال نزام بلوائك أهم ليلاو دقمو لك خارج قايا ينو بالو بلو كأن الزابي بقول دلة، لكم مكفر إلى لبتن يا كفر على ملكامي هونون سيئن وكفونوا إلى الكفو هونون دمو ملكامنو بلو ما يبتن غلو وقر إذا هذا زورو زورو كي قرآن الناس والناوك أثاشو ما الناس يمفتروش قرر ليلة زاري من نايو هون كقدر قرر تهيزو تنسا بعلماء أجاجين بس قدي بصحابوش كصحابوش بتلي إيه إن عبد الله بن عمر إن عبد الله بن عباس إيه صغار الصحابة بدميت نعنشوش كصحابة زمان يتكسطة بدعي لوتال كقدر قار تعيزوه يتنسى هولتين تقصة يلو عملها كتنسى بزي زمان عندن يو إيه قدرية يلوتال بنسو مدنواس تصاصباتشو الله أنين بيتشان يفتروا سرين خير من الإسراء شر من الإسراء سرين يفتركوت راسينين يميل أملها كت يرامدو سوكوش ناشو إن باليلة باليلة نيوز انفدرمو جبر جبرية ميبالوت مدنو أني نمو هنا سرين يفتركوت ملكامي هنت الله نو سراء زموت بسراء الله نيسر أحسرين خمر بيتتا الله نيسر ونجلون ودع الله ودع الله ما يستقو نا كل طوام ملاك توش بزي زمن تكسطوا لنا من تفتر سيبال صحابوش بتلي عبد الله بن عباس إنه عبد الله بن عمر ديهم تلالك تابعيوش بوقتنا يموقتوش بوقت إيه أملاك تاشو قدي أملاك تاشو كفر لهم القرآن اللي يالتردد أساسا عنده هنا أرجوه بتأمر قوي موجت وجهه ترون له الزون يكسمه وحال عليه كأمرون كم يسك أدمو أم ملاكت عقلاني بلن كم من معتزلة أمي بالو أم ملاكت قر سون رأس وده في تنان سؤالا إن شاء الله إذا قرت هذا الزوست جبتو بكالو بتوني تعليه قدرية مثله جبر يوم ليلة عنيه أملاك توست راسون دبقوي قوي بتوني تعلم بتكل لغن قدي تاريخاوي تجروشن سنداسس زاريم خلو قار أيزن كمان نجار قوية هلا تنيا وبدأ عتبلو بعلماء أشيء ثم زجبو يا كقدر قار تعيشوا تكسته ونجارنا نا يتجرو من سئ من رنو سبال بقدر قدايلا يتنجرو يا قرآن أنكس أشيء ملو سبسمو بالمهم ملكت عندن يون بيشا أمببه ليلان يون ساتانب أكو عمم تزبت سلزي بكا وقته يدر مدنو شالكو مرجاوست يمي جنيون نگر سبسبه حتى أتمه أكو عمم يزال مشال يولدو سلزي هن يوز انفال يكتر يوز انفال ملكام سرينم حتى أتينم انين يفتر قدس الله أنين بتشاني فتره يملو أملاك تعلى بودي بكلمه أنينم يبصر روتنم سرع وانجلونم جمره الله نيفتره يني تعلى ربنا تزوج يلم ينبيون ناس وحابو شاقو من الدنيا وشبال الله أنين سرعينم فتره كسره كتفتره سرعش ملكامون مرجيه مسرات كفون مرجيه دمو متو فري ويل ميبال يعني سلطان الله ستونيل وهديناه النجدين ሁለቱን መንገዶች مرانو لذي نو ين مرته دج مسراته جنت ميبال واغا ياسغنيلحال مرته كفو لاي مودك جهنم ميبال واغا ياسغنيلحال نو اسلامي سفيو ملكت لذي ايهنياون باندنياو صنف ويم بليلانياو صنف مش تكسته سيبال ተናናሾቹ ሱሐቦች ዘመን ተከስቷል በምን ሞገቱት ሲባል በእውቀት ነው እየሞገቱት ዋናውን ፍትና አራማጅ ግን አሊ ኢብኑ አቢ ጣሊብ እርምጃ ወስደውበታል ነገር ግን እርምጃ ቢወስዱበትም ሶላተል ጀማዓት ተሰግዶበት ጀናዛ
تعطبوه تكفروا كمسلم وشجار تكفر على كفروت فكرتهم منو كتلك جنزابي مانس بكون سل أيتها بدرس بدبي يا زون أقام كإسلام ندوتها يا ندال تردو إسلام النون ندال حطوا تسي من ردها بتوني تعالى يوصلوا تربجع على الله كل بقى بوقت مموقت وده حد كان دي ملص ما درب وتيت حمام نبى نعم بدأ من ميجر موستاس قريه سبيسيفيكالي يزاج كريهوننجي عندي بتكيت أجندة وشلاي تمس هساي ملون القرآن منفس ساترد سايردا بركاته بزين أقوام لا يهزين يهني القرآن أنكس أنا مكتلو يلا كن يهني القرآن أنكس يا برا راح حدث لي نوري شلا يهني القرآن أنكس أنا بتلية أقباب دجمو بدم بجلاش وهو نملكو يجلس أو أكل لي نوري شلا عندي ثمالت ليهون دم يشل زم بيس حسب لما سالي فويلو للمصلين أنا أبغى أندق ومسو فويلو للمصلين بجاب توتال ويقول لا تقول النزاع سجاد جوش بلو كتاهنا أنك سهنا بندق ومسو ما سبيتشان كتاهنا أنك سو كبيانا صلاة سن لسجاد جوش ويقول لا شيء تبالو زاد شا سايحون ما نو صلاة يمي سجدوا سو وتشي مسفرارة سايحون بس صلاة سن يمي سجدوا سو وتشي مسفرارة باق بابو يمي سجدوا سو وتشين يسجد اللو كل تجبيون باق بابو يمي سجدوا سو وتشين مسفرارة هونو يمي سجدوا سو وتشين سايحون ما نو صلاة يالتمور لا ملك تنيزو من نسات بيجي زمنه فتنا يفتر عن زمن تام مسيح مسيحنا مسيحنا عندهم بلفوا سامن تيان الصهود هي هون عبد الله بن عباس اللهنا أي النبي أيوب لو يرجعوا عائشة يعني إز جانوا لنا نسوي ميجبهم قلتهم يا مرجعوا كنه له سبسبو كما يتبوها لا أقام مياز على البيت نبصال يوم بزمن أشي مسجد لي بسم الله الرحمن الرحيم بلو إمام ماموش بيفا ميجم ربة مسجد عليه بسر ميادر قبت هلا أقول وطأتوا شو قاس السماء بسم الله يفاكه وطأ بدعا عند تسرى أسفل بسم الله يفاكه تدرقوا بك الرابة حديث تايو ضعيف هذا اللب رقتنا بحديث تنكاري بسم الله الرحمن الرحيم بسر ميلو بخارينا مسلم زقبوت أنس بن مالك يورد حديثنا أبا هريرة زقبوت حديثنا إني لأشبهكم صلاة برسول الله صلى الله عليه وسلم يلو بحديث حديثه ضعيف هذا اللي اوكي فلازم ضعيف قالون يتشالون يتنكروا الاسراء كماله اقواله اقوا ينجي ضعيف نو بله لا تتوات تشيلن انا يعنيون جروب مبتدئ نو بله ان تتحسبوا ما يدرغه نجر ايدلم سلازي مردو عندنياون حديث سمح ليلانياون حديث على سمحهم سلازي كزي حديث وشي ليلا يلم بله هاجر يازلني بتل بتأم تككل بقى إسلام على الجبهة نوليس بالله إني شلو فلذي هي عينت نجار ما حضر سواك ونسأل أهو بتأم هل للنستحق للجبال أهو للنستحق بتأم يستحق للجبال قنوت صلاة لا هي أهو نهي نعم صبحي لا هي قنوت هل فلت مذهب يدقفها شافعية نا مالكية عندهم قنوت كرسه سجدة السهو أدرك شافعية مذهب أقوم إمام مالك مذهب ليس تيد حديث صحيح اللي نميت حنفيانا حنبلية مذهب ليس تيد دمو بدعانا تشو بلونا قوام ميقرمون هذا من رجاو تشاكشون ستاي بتام ميقرمونه بغلت تمسايد يسام منها سو إيه مسارتاوي يمني تشاكا تشاكا بات قدعي عيد اللم كرنج آفاوي يهوني يفكيه قدعي وش ناتشو بزي قدعي لي بصحابو تشم زمن نبرة وند ما ماشين مثلاً شو ممكن على سات أشوم بتأم تككل يمي قرما أستاذ قديش يا مرجع مدرسة على مدرسة عنده من شارو شارو عندنا حسن الظن مبالغ قرا على رسويون عندثنو مرجع درسه على درسه وصنده هنا من أسوقن أدرسناه كذا بهلا أنا يكون رجعنا مرجع لين سيد يسون مرجع على مكمل زق جنن ويس يعني مرجع بتشان تككل يميل እንደዚሁ አርቆ የማሰብ ጉዳይ አስፈልገናል ቀደም እንግዲህ አንስተናል በቀደር ጉዳይ ላይ ሰዎች ፍርቃስ ከመመስረትና በርካታ ሰዎችን ከመንገድ እንዲወጡ መንገድ ሊሆኑ ማለት ሰበብ ሊሆኑበትን አንስተናል ምክንያቱ ምንድነው ብለን سنመለከት መቼም উম্মা ወተስማማበት ዋናው አቋም ምንድነው የቀዳውል ቀደር አላህ Subhanahu Wa Ta'ala እኛንም ስራችንን ነው ፈጥሯል ነገር ግን ስራችንን የመምረጥ ስልጣን ደሞ ለኛ ሰጥቷል የሚል ነው ይሄንን
عند تجر صفته ان عبد الله بن عمر ان عبد الله بن مسعود ان عبد الله بن عباس عبد الله عباسم انت نادرجو باوقت لمجلس مكروتال جدالون هي كركرون نتركون ما تماماتون موقعقسون يالدغفه معناته እኛ ዘመን ላይ سنመጣ አንድ መስአላዎች ላይ እንዲህ አይነት ነገሮች ኖር ይችላሉ። ድክ ያኛው ኡስታዝ ተዝ ስላለኝ ነው የጓደኛ ወይም ደግሞ የምታውቀው መምህር ሄዶ ለመቅራት አሰበ። አዎ እዚህ ጋር ይመጣል እሱ ሐዲስ አለ። ከዛ በኋላ ሱክስተት ልዩነታቸውን ሲያይ ይሄ እነዚህ ነገሮች እኮ ይጋጫሉ ሲል አዎ ይጋጫሉ ብሎ አለ። እንደ ትንሽ ቆም ብሎ ለማሰብ እንኳን የወሰደበት ጊዜ ያለ አይመስልኝም። ትንሽ ቆም ብሎ ቢያስብ እኮ ወከለ ጋጩ ይችላል ዛሂሩ ግን ምን ሰነሱን ለማስማማትና ለማስታረቅ ምን አድርጓል ሁለቱ ነገሮች ከተጋጩ ብሎ ማለት አንደኛው አቋም ነው መወሰድ ያለበት አይደል ሁለቱም ትክክል ሆኖ ሊመጡ ስለማይችል ያንዱን አቋም መውሰድ ካለበት አንደኛው ስተተኛ ማድረግ ሊኖርብህ ነው ማን ነው ስተተኛ ልታደርግ የምትችለው የትኛውን አቋም ይሄን ስተተኛ ብታደርገው እነዚህም አብሮ መታሰብ መቻል አለባቸው አይደል ስለዚህ ይሄ ባልተሟላበት ሁኔታ የመረጃ እጥረት ባለበት ሁኔታ ሁሉንም የውቀት ማዕቀንቶች አዳርሰን ሳንጨርስ እርምጃ መውሰድና በነገሩ ላይ አቋም መውሰድ አንዳንድ ጊዜ በጣም ግብታዊነት ይሞላበት የተሞላበት ነው። ብዙ ጊዜ እኮ ነው ማለት ሰይድና ዑመር ረዲየላሁ ዐንሁ ወደ ሻም ይሄዱ ወረርሽኝ ተከሰተ። ወረፍሽን ወዳለበት ሀገር መግባት ይቻላል ወይስ አይቻልም? በዚህ ጉዳይ ላይ ሐዲስ የሰማ ሰው ከነብዩ ካለ አሉ። ተመልከቱ አንድ እርምጃ መራመድ አይፈልጉም የነብዩን ሱና ካልፈው መረጃ ፍለጋ ሳያውቁ። ስለዚህ በዚህ ጉዳይ ላይ መረጃ ያለው ሰው ወረርሽኝ ተከስቷል ሻም ውስጥ ወረርሽኙ ይያለ መግባት አለብን ወይስ የለብንም ጥያቄ ተጠየቀ። ወነብዩ ከዚህ ጉዳይ ሐዲስ የሰማ ሰው ካለ በኋላ ከአብዱ ረህማን ኢብኑ አውፍ ወረርሽኝ ወዳለበት ሀገር አትግቡ ካለበትም ሀገር አትውጡ ለሌላው ምክንያት እንዳትሆን ማለት ነው። አሁን በዘመኑ ሳይንስ በጣም ሊበረታታ ሐሳብ ነው። በጣም ትክክለኛ ነው እንጂ ያስም በሽታ ከተከሰተ በሽታውን መርምረህ መድኃኒት ኤፒደሚክ ሲሆን ነው በጣም እንትን ስለሚያደርግ ስክትል ድረስ ስርጭቱን መክታት የምችለው በዚህ መንገድ ነው እና እዛ ጋር ብትሞትስ ሸሂድ ነህ አትውጣ ይተባልክበት ነው። አሁን ሲሸሹታዩ እንዴ አተፈሩ ምን ቀደርላህ ተባሉ። ተመልከታው እንዴ ዛጋው ውበት ያለው ነገር ምንድነው? በዚህ ጉዳይ ላይ ከነብዩ የሰማ ሰው እስክናገኝ ድረስ ከዚህ ጋር አንንቀሳቀስም ማለታቸው በዘፈቀደ እርምጃ አልወሰዱም። እንግባም አላሉ። አዎ ከዛ ነብዩ አትግቡ ወዳለበት ሀገር ካለበት ሀገር ደግሞ አትውጡ እዚያው ሆነ ነው መድኃኒቱን መፈለግ ያለበት ዝም ብለህ ሙት ማለት አይደለም። ከዛ ሲሸሹ እንዴ አተፈሩ ምን ቀደርላህ ተባሉ። شوف ማስረጃውን አድንተዋል። نعم افروا من شر قدر الله الى خير قدر الله ككفو يا الله وساني ወደ መልካሙ يا الله وساني ሸሻለሁ አሉ። ይሄም يا الله وساني ነው ወደዚህ ምን ሄደበትም በአላህ وساني ነው እያደረገልን ነው። በቃ ነፍስህን የሚያድን ርብጃ ታታዘሃል ራስን ጥፋት ላይ አለመጣል። አዎ ታዲያ ኮርሽኙ ሀገር ለምናቱ አሳባልቅ እዚያው ሆነ መፍትሄ ፈልግ ነው ተባልኩ ዝም ብለህ ሙት አልተል ሌላውን አዎ ለሌላው እንዳይበከልም እንዳይተላለፈም ኡስታዝ እስኪ ለተመልካቾቻችን ረፍት እንስጥና ሰፋ ያለ ሐሳብ ስለሆነ እንቀጥለዋለን ኢንሻአላህ። ክብራትና ክብራን ተመልካቾቻችን በመከታተል ላይ ያላችሁት እሴቶቻችን የተሰኘው ፕሮግራማችን ነው። ያፍታ ረፍት እንስወድና ተመልሰን እንገናኛለን። በእያላችሁበት ጥሩ ቆይታ ይሁንላችሁ። ክብራትና ክብራን ተመልካቾቻችን ተመልሰን ተገናኝተናል። ሴቶቻችን እየተከታተላችሁ ነው። በዳዋ ስራታችን ላይ ያሉብን እንከኖች እንዴት ማረም አለብን? ይህ የማረሚያ እሴቶች ደግሞ እንዴት መጎልበት አለባቸው የሚለውንም ሐሳብ እንደዚሁ እያነሳን ነው። ኡስታዝና እንግዲህ ብዙ ጊዜ መልእክቶች ይተላለፉ የሚናገረው ሰው አይመለከተኝም እየተናገርኩ ያለሁት ለእናንተ ለምትመለከቱት ነው የሚል አመለካከት እንደኖረው በዚያ ጋጣሚ ትንሽ የማረሚያ ስራ እንድንሰራም ስለምፈልግ ነው። በተጨማሪም ደግሞ የሚሰማውም ሰው ሌላ ሰው እንዳያስብ ያስፈልጋል አይደል? እኔን የሚመለከት አይደለም የሆኑ ሰዎች አሉ የሆኑ አካላት አሉ ስለነሱ ነው እየተወራ ያለው የሚል አቋምም እንዳይዝ እንደው ትንሽ እዚህ ላይ ያድርገናል። ልብስ የሚያጥብ ሰው እኮ መጀመሪያ እጁን የሚጸዳው እንጂ የማስተማር ስራ ስትሰራ መጀመሪያ ከአላህ ምን ጠይቀው
من ناقرون متجبر الله عندي هذا الرجل عند زينو ما سب يلبن بلفوا وزاري شو سامن تم أنستنول ما ننم تسوي هذا الرجل هذا لكن أمم أست ما هبر سبعة جنست يمي تايج كراله فلذي يعني شكر اللي هن برنامج سازجع لذي برنامج سازجع بيانس بزي قدالة يتسافو يتلاعيو أمبلها كتوشن لامب بكرة وس كأربع سنوات مزافو شامي بيلو يهن برنامج سازرام ولا تنو مكنيات بتسأراري أقطع جاي كوم سوتش عندي تنو مية سوت يميلون كمرة ده تقولينا في ده توني ناس تمرون سازجع جو زيجا مدرك لاي بمعك ربي ده تراسو يتمار كوبت يالونا كروش يالونا وندموتشم هتوتشم هي برنامج إني على هنيو تنت أتترى ولو ما سبعي ليلو شكرو خلبن لا الله ولا النوم بلا سهل بنا تجروك على بنا بلفوا سامن تبيه قالوا وكا يا الله باريني أمر بجواء يدقف كت جماعة أيدر سلني يدقف كت شيء حق الله يسأهون يدقف كت يدقف كت شيء خيدر سلني وكا الله نجي كهونه كأمر جنگة أمرنه الله نجي كهونه كجهن الدنيا جنة بجواء سلزي ثمانية نتيل الله بتشام هنا لبتنه كهونا حق لا يكارون حاسبوا أنفسكم من الوقت. أنا مراسين سمرمبرك أو يشالو برنامج بمزاجا جيسيرت. استيل مدرك لهم يجي تمار كنوا راسي. أو. كندم وشين أنا توشين نمو يستاوس كنوا. غري. سلزي بزيا من فسنا كروشين ما يتحل. إن شاء الله. إن شاء الله ثمل كاشوشين هنا نس ميتاتشون غري. نانتم دم تتجبرو تصفان نادر جالن على ما هو يزيه برنامج. يالو كفتات مسلو ميتاوي نكروشين أركو. يمك أراب سميتنا مفترنو. بابزاني راوا مدرك لاي يمكرارف سميتوج ياندو سميت اني يا ما كلت اورنت ني تكفتبني ميل يتساسات املكاكت مني سوج قالن ايهنن يمارم سنه سرات سرات اندي نورن نو سنارم دقمو بتساسات املكو انداي هون يمار يماستكاك يارمجا وراسو دنبر يالف انداي هون تنقاقي اندنادرغ كالفو تاريخوج يتمارن ايهن نغر مارق نو باتقاله الإسلام بمن سرابت جزية تكرار بن بعند مدرك لا بركة قم نجروش ما بركة تنشر على لنا أباكاتشن قل بتاتشن أن أباكناو بتلاقي أقطع يروتن وده قول مروت سجبان الرش بتكران يروتن دمبر دان نتس نو يمن التواصل ما أعرف إن شاء الله عندنا جرست أقول عنده كفكر كل كرسي لوت أنا أبشر تك هي مرجعة أنا سبعت له دي لا إنفرستي إمام نبركون بقلي مرة تكون هناك عنه كنت جماعة صوت وها تكفل قبل بوقتو يهديني مرة جروب نبر أبزانيو كنت جيتني مرة نبر هبرتني مرة نبر صوتهم بكفوا أي نتهايو جماعة وس بقى كرفيا والله السلام عليكم تفا يعني جماعة كنوز دي نبرو ليو تستوسط كذا خطبة جماعة بزير سلي خطبة على الركن إهديجن يمرت أشوفه ليش؟ إهديجن بنمرتوا ولا إسلامنا ولا مسلمو كتاك مال بلاشوا؟ كمرت أنا سراو سيجوا مرت هنو هذينو هي إجتهاد قدانو هلا تجرى دين تأشوا؟ ساي جوا بكر عند تجرى دين تأشوا؟ الكسر أشوا؟ بمرجعوا وتت كنجيت عشان فو كنجيت بتجبر لا إسلامنا ولا مسلمو كم بتاك منو هذينو؟ هلا تجرى دين تأشوا؟ قال هلا أنا بترفع إيه تكأكن قدينه إني اللي كهافلن أي جبام ألكو سلزي توبة النادرك كهم ولا يات أرونا السلام عليكم ببابل نقتل كصلات بوهلا كلهم تنهكفه السلام عليكم ورا عند ليش متى زي واحد سبالي عند تلقو حلا في نزلة عندي والله استاذ نجاره جراح جبان يعني منو بقول يمرت كونا قال له هالي مدرك ليش تقول أقوام هند بكوني، أو مدرك لي، عباس نو مهني اللبني، مارينو مهني اللبني، بقلي سوني، سميتي نورنيال فلقوتي نورنيال زنبالي نورنيال، سلزي زيكا، أبرار زيكا هو الأستماري هو نسيكر، أقوام اللو ما دل، يرافو أقوام اللو، بمجب، بتش على جد، يجارا مدركنو، أفريقيا تي في، يمسلموش مدركنو، يجروب مدرك هيدل، كزي أقوايا، عباد هونن. ودس فيه هونن هل يهولنهم جمار من الله عندهم نتلنس عن هذا كا
كفتو تشاتين ما سايتنو على ما تشين بزي منفس بيردو نو ملكام ان شاء الله انغدي بزو تشاتين انغدي مترارمون نودوالن نفلغوالن بلا ناسبالن منشاتين لا استنال يه ام لا يت ميادرغو امر بالمعروف نهي عن المنكر ملياون مهونو بزيهم نو خير امه تبلو يتودسو معناتنو سلازي يه باهرياتين كلهم ديقتل يغبا أسلوب لاينو هوليم ليونت بينورو غير نديتنو أمر بالمعروف نهي عن المنكر بلا منا نساچ نغروج معروف معروف ميادرغو اندو نيا مننا انداند غزي معروف هونو نيا مننا غربت منغدكو منكر لاسمسلو يچلا نتنو باچر قوانقوا مرط بتام ميطافط كرميلان بميمر قطل شفره بتسطنا بتام مي يميغومززنا يميمرن يهونه قطل باريف ماشاغيا بتساتو سو عينو مجمرة يمير ميانفو بترو ماشغي تاشغو من ميون من بيانس بقى يا ما سيقر براسو يا مرا بلو يوسنال معناتنو غن ميطافطو ازا غا نبر غن اقرارابو يما يامر سلوونه سووج زند يميدرسبت اكباب بروبر بالمون يتنسا ميطافطو نغير ياملتناچوال معناتنو سلازي ايهنن ميزاناوي لمادرغ منتقمبت اكباب نو ميهونو معناتنو ودرساچن سنملس የቀደምት አባቶች የሚፈጠሩ ክፍተቶችን እንዴት ሶልቭ ያደርጉታል በየዘመኑ ብለን ያሰብን ነው ርማት የሚፈልጉ ነገሮች ስላሉ አሁን ቀጥታ የዛ አስተሳሰብ አራማጆች በዚህ ዘመናችን ላይ ኖሩ ይችላል ይሆናል ገነሳ እነዛ የዛ አስተሳሰብ አራማጆች የፈጠሩት ስህተት ያንን ስህተት የሚፈጽሙ ግን ሰዎች ዛሬ ኖሩ ይችላል አሉም ጭምር እነሱ የፈጸሙ ስህተት ምንድነው ቁርአንን ጁምላውን አለመረዳት ሙሉ መልእክቱን አለማሰብ እንደዚህ ሐሳቦች ነበሩ አይደል አሁንም በሌላ አጀንዳ የቁርአንን ሙሉ መልእክት ባለማወቅ የተነሳ በቁንጽሉ አሁንም ድንበር ያለፈን የምንል ሰዎች አሉ። ስለዚህ የመጀመሪያው እውቀት ነው መሰረት የሚያደርገው ይሄን ነገር ለመቅረፍ። ከዛ በላይ ደግሞ የትልልቅ መሻይኾች መጠጥ ያለ እውቀት ያላቸው መጠጥ ያለ የድሜም ብስለት ያላቸው ሰዎች ሚና ሊዘነጋ ይገባም እዚህ ቦታ ላይ ይሄን ነገር በማቻቻልና በማስተር ጉዳይ ላይ የነሱ ሚና ምን ይመስላል ኡስታዝ? የሚገርመው ደጋግመን የምንናገረው ነገር ምንድነው? علمን ያው በቃ በታሪክ የተነሱ ችግሮች ሁሉ ከእውቀት ማነስ ጋር የተያያዙ ችግሮች ናቸው። እኔ በሶስት እና አራት ቂት ኪታብ ቀርተን አቋም መያዝ የለበትም። ባለፈው ሳምንት ሳነሳ ኢማሙ ማሊክ ሙፍቲነት ደረጃ ደርሷል ተብሎ ታስቦ ሙፍቲ ሆን ሲባል ነው አሉ። ምይገርሙ በ18 በ19 አመታቸው ነው ለሙፍቲነት የተጠየቁት እንጂ እሳቸውን የተመለከተ እንደ ሙጀድድ ሰዓት ስላላቸው ማህበረሰቡ ላይ ከፈጠሩት መልካም ነገር ምንማረው ስለማነሳ ዛጋ ነስፋሉ። ግን ማንሳት የፈለኩት ቁርአን حفظه تفسير እና حديث ከ13 አመታቸው ነው ከ8 እስከ 13 አመታቸው حفظه እንደገና ለአራት አመት ገጠር ገብተው አረብኛ ተምረው ሽዕር ሸምድደው መተው ዕውቀታቸው ጥግ ደረሰ ነው አልሐምዱሊላህ ሙፍቲ ሆነ ወጭ ባሉ ተባሉ አይደለም ኢማሙ ማሊክ ገመዲና ሄጄ ቀራለሁ አሉ ከ19 አመታቸው እስከ 27 አመታቸው ወርስ 29 አመታቸው መዲና ሄደው ቀሩ ሚገርሙ መዲና ኢማሙ አቡ ሐኒፋ ተማሪ ጋር ባግዳድ መሐመድ ኢብኑ ሐሰን ጋር ቆይተው ሶስት ወር ቆይተው ሲመጡ ኢማሙ ማሊክ ጥያቄ ሲጠይቁ ይመልስላቸው ተማሪ ያጣሉ እንዲህ ብለ መልስ ይያሉ ሶስት ጥያቄ ይመልሳሉ ከየት አመጣው ይሄን መልስ ተብሎ አጠገቤ ካለው በኋላ ኢማሙ ሻፊዒ ናቸው ያ ቦታ እኮ የኔ ቦታ አይደለም ያንተ ቦታ ነው እንጂ ተብለከት እንግዲህ ኡስታዝ ተህተ እንዴት መከባበር ይችላል ያ ቦታ እኮ የኔ ቦታ አይደለም ያንተ ቦታ ነው ይባላል አይደለም እኔ የአቡ ሐኒፋን መድረሳ ዒልም ሳልወስድ አለ እና አቡ ሐኒፋ ኢማሙ ማሊክ እስኪሞቱ ድረስ እንግዲህ የዒልም ደረጃቸው ጥግ ደርሶ ማለት ነው እሳቸው እስኪሞቱ ድረስ ኻልፋዋቸው አልሄዱ ኢማሙ ማሊክ መዲናን ጥለው የወጡት ኢማሙ ሻፊዒ መዲናን ጥለው የወጡት ከኢማሙ ማሊክ ሞት በኋላ ነው ሙፍቲነት ደረጃ ደርሰሃል ቁጭ በል ፈትዋ አድርግ እየተባሉ ፈቃደኛ አይደሉም ይሄ በጣም አስተማሪ ነገር አለ። በጣም ኢማሙ አህመድ እኛ ባግዳድ ላይ ሆነን
سل إمامه ما سل مدينة سووا شالنا ملاقات يتصحت حجاز وش دمو سل بغداد سووا شيء نبرة شو ملاقات يتصحت نبرة ما المتو كفتتون زقوا إمام الشافعي متونا مدي حجازن كبغداد قر أوهادو تحلو يا سلزي علم مست تعمق سينورك الكعبة كتمارك بأقبابه كشخ كقرح أهون يالو تنش جروش أنت نمي بتنو هاد اللون دوم تجروش يالون جاب كفتتون متزجانهم تونو إمام الشافعي كقدر من مارجوا كمكة من مارجوا كمدينة من مارجوا بقى مفتيهم سبال جنانين نتكلموا جنانين مالت هاتشو من تكلم أمّاون عند لما درك أمّاون لما هو هذا نيتكلم سلّزي زاري مفتيهم يهونو سوستنا أرات كتابك أرتن أكو عم مازاي هوني هاللبن جنانين جنانين مالت مشال هاللبن سلّزي يعني أباطوش نقولي يتكبروا ما برسواتين حالاتي جوتشين ممكار هاللباجو باكاجون إيه أمّا زوريتشين مانويلو أسبو أمّاو كمنن كذي بلاي عندنا تواصل جوان. يتكبر سبسا عندنا هذا اللي. ترات الله يتمسرة عندنا. ترات الله يتمسرة عندنا تلمام أتدمو مدمامة تفعل جال. تدمام تلمام وياه تدمو أوك أتفعل جال. أوك أتيم بيجنيو دمو كبال بيتونو كشخنو بيجني. okay. سلزي إيهن الدباب مفت لمفتر بالهابتو يراس واسطوا زوال. قياتهم لني يمت أبلا بالهابتوني نكوال. لني يمت أبلا شو ما قلناه كني نكجوال. سلازي أني نايم ملكة تني مبالة بثر سعيد اللهم. نعم. وده في تاني سألو. إسبان لاي سمت متو أمت كاسترات درن بوهلا. يمسلم مكابر إسخانات إسخان ناقين درس. تفتنال. سلازي أهونم. آخر الزمن استنوا علنو. عندنا نتاجنن تبكن. تدمام تان كال هيدن. نرو كبار ميهون بزمن استجيب بان علنو. سلازي مدمام تعلب. هيدمو ولا جنن بلاش جنن كاني ميكبا قدينو. راتي الله عند النت قرآن حديث مسرة هذا الرجاء عند النت يسفل لنا إن شاء الله بتأم تلك ملك تنويتنا أستاذ ي يبزون قر عند النت على يهدف عند النت على رلا على ما عند النت ياو من دينه يثنو مدرسة على بن يثنو ما جيت من فلقو الله إنه على ما جيت من فلقو قرآن نفسك أي منهم سران خيرهم سران منهم هولم نقر على الرجاء هذا متشرش علي الله سبحانه وتعالى بجنته وفقوا يسون فيد ما يتمارجون. سلزي الله لما أجنيت كهونة. متشرشة في اللاجو تاچن غاياچن الله كهونة. كذابوا هلا كطلب مما تأونا جر وسائلون هرل. وده زار غاية. من قدر لا لجنة الفترة كلا. أهون يعني علامة لما ساكت من يربت من قدر. يتساسات أنا تككلنا يميلون قل. استيل يمك أرارب سميت. تفترو ما نسات تجلس قدمي أنا الساهون قرر على ترتيبه بتهلي يتقرا عند النت أسفل لجنة بقرآننا بحديث لا يتمسرته عند النت أسفل لجنة يهند لما درج مجمرة مدمامة أسفل لجنة إني من دنو يارها لو سلم من دنو يارها لو من دنو لما رتي فلكو تميلون قال أه بلو جورو تسطو مسمات أسفل لجنة أوكي كتدمامة نسبه هلا أنا يلتسمع ما هم بان تراي أنت يلتسمع ما هم بني راي ترو من إنه هن متشرشات شين من يهون سيبال يا مترشالات أورناتنو من قد ما هو اسم جنو من نادرجو يتوجانو تفاهم مدرجة اللبت كذا أسكيد درسنو يتبستاتين تجمعون اللبت ما الناس بمهل قبتو ينعش ماقلن كذا أتجابا بروسين يتومون اللبت أوكي أسكيد درس دمبراتين يدرسنو مون اللبت نين أنت كالتك بابان كالتس مامان النسمة مالن برقت أنجنت. تجرو كرمو ميمات أو نجارنو مادة ما مت كتش ثبلو بأقبابو يمن نجار موعد. أنجي تجرو هون غاية ولا ألت تجري اللبية سلام ما صبنو. هلا تجنم هيدن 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 الله ما صدست. لتكون كلمة الله هي العليا. يا الله قال كفل ما درقنو. يريد الله نو الله ما صدست بتشانو على ما تشنار. كذا هو وصايله ياتعلن علن. الله لا ما صدست إنذيه بنسارة. يا الله سبحانه وتعالى دين لما خادم إنذيه بنادرك. بزيه ملكو بنهيد. يميل نار الله. يه أون أهون كغاية أون يميسات أيهون أكاهد نو. السن أكاهد لما ترارم دمو من أين تمنجلو تشمهد اللبن. مد دمامة جورو مسات آتت. كذا لرأي كبر مسات للي لوش رأي.
كبر مستأثس أنديت متى يتعلبت عند وصول إضافة نارجنا رفت النوت على الأستاذ إن شاء الله ميجربو يا بني كريدان كسرت كم سنة تعلب بني كريدان لا يتعيهم دينه هلا جم لا يصلين عصر صلاة يسجد على بني كريدان لا لا ولا كأحزاب زم شابوها لا كخندق زم شابوها قالوا هنا بني كريضان جات سجدوا يمين لا يصلي ان العصر بك عصر يسجد على بني كريضة كفيرو من تردوا من قال لي يهدوا عصر هاي تلقى للتلفون هاي تولو درسوا لما لا تنجي عصر كوقتو اسلفوا لما لا اي دلم بلو تردوا اجتهاد ما اي وقتو بيالفم الزاونجي ان لا تسجدوا ما لا تفلقون بلو تردوا قالوا عندنو يسجدوا وسجدا يالسجدون أنت بدعي أنت فاسق على لو يالسجدون أنت النبي ينتزاز يخلفك على لو لمن هلا تمنية النبي ينتزاز ما تكبر من فلقوت هلا تم بتشا صلاة عصر صلاة ما سجدا بس بيت النوم وهلا نزهين يوتشو بني كريزا كتر رسول بوهلا هاي كتر لك أش بوهلا سجدوا النبي يوشي درسو تنقرأشو صحيح البخاري بفتح الباري سبعة يوم مجلد هذه ولم يعنف واحدا منهما إلى عندنا يتشونم هيلك قال التنادرون لمن ينبي ينقال لما تكبر بنسهنية ترات ما يدرقوت يفهم قدان بقى الرجال قدان يتردخت بزي ملك سلازي دانيا ومتو شارع ومتو اللهم صلى الله عليه وسلم سيمتو أوبجكتي بالت إيه موتيفيشن نشروه نية تشولي كفات يلم يسا تشون قال لما تكبر نو نية تشو سلازي هاي لك آلال تناقروا سلازي زاري لي انيت الناس تناقروا سيبال نبيو باس تناقروا بات اللهم صلى الله عليه وسلم انه وايال يا اني قال لهم تردهن انت قال لهم تردهو انت اللي ما سدستها قامين متوهي اللبنيم اني اللي ما سدست متوهي اللبنيم الله اللي ما سدست نموهني اللبنيتك سلازي قالت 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 مجي حسابهن سبيتشان لو علاك أكبرها لو مقاجأتي اللبنيم ما نمر إسكفر دبن نجي يوم القيامة الله قال الله نتكفل الله شو من هالشو من بقى سوبريم جاج وسنو يبلا يدعني وسنو نعم سكز هذا رزقن وندم من نتين ما تعطي إلا بني وندم من نتين شل تلوه يقبام نعم إن شاء الله بتأم ده سيرال كسيالة هي حسب انقدي هم بزمان هاتشن دمو يقول لا يقول لا يقول لا متو كهذا راك فالفو على ما كفهم كستي هنا يوم تأصل هنا السنم إن شاء الله بدهم بديسكس نادر قوادل لا تملك هاتش رفت نس كبراتنا كبران تملك هاتش هاتشن انقدي ده سميلوية يا درجنا ويا لنا مد ما مت جرو مستعطتن انقدي تكرت ندسة تبت بزجت من الناس توصلن يفتر رفت النص هنا تملك سن متن ويتاتشين انقتل لهم بيا لا تبت تروق ويتهون لا تشو كبراتنا كبران تامل كاتو تشاتشن تامل لسان تغناي تنال انقدي يتكتاتلا تشو ያላችሁ ተሴቶቻችን የተኛው ፕሮግራማችን ነው ካፍታ ቆይታ በፊት አንስተን የነበረው ረሰ ጉዳይ እንግዲህ ያያያችሁት ነው በተለይ ከዚህ ከ የልዩነት አጀንዳዎችን እንዴት አድርገን ማስተናገድ አለብን ብለን ስንመለከት እንደውም የጣላት ብር መግቢያ ይሆነ ከዛም ባልተናነሰ መልኩ ደግሞ ሌሎችኛ ላይ መሳለቂያም ጭምር ይሆኑብን ነው አይደለ እንደውም አሁን ወስተሮቹ ያሉት በቅርብ ጊዜ በአለማችን እየተከሰተ ያለው ነገር ይያዩ القاتل والمقتول كلاهما يقولون الله اكبر ገዳዩን ተገደው ሁለቱም الله اكبر ይያሉ ነው ሚገድለውም الله اكبر ይያለ ይገላል ሚሞተውም الله اكبر ይያለ ነው ይሞተው ነው የትኛው حق ላይ እንዳለ ምናውቀው ነገር የለም የሚል መከራከሪያ ነሳል ሁለቱም ለስልምና ሲሉ እንደሞቱ ነው ወይም እንደገደሉ ነው የሚታሰበውና እዚህ ደረጃ የደረስንበት ትንሽ እንትንም ያደርግ ነገር ስላልም ክፍተት የተፈጠረበትም ነገር ስላልነውና ይሄ መፍትሄ ይፈልጋል ማለት ነው ከበዙሪያችን ካሉ ችግሮች አልፈውን አለማቀፍ መለያችን እየሆነ ነው አለማቀፍ ችግር እየሆነ መጥቷልና እነዚህ የርምት ርምጃዎች ካልተወሰደባቸው ወደፊት በቃ ለመለያየታችን እንደውም ሰዓት ያበክነን ቢዝነስ ያቀበለን እንደሆነ መነሻ ሆኖ መታየት ይችላል እና ይሄ ነገር አብሮ መታረቅም ይኖርበታል እስኪ እሷን ነገር ሐሳብ ልላውጥባት ጉድም የባለት ባለፈው ፕሮግራሞች ደጋግመን ስናነሳ የነበረው ለምሳሌ ኢማሙ ሻፊዒ
በሐስምንት ጉዳዮች ላይ ተገባብተው በሁለት ጉዳዮች ላይ አኩርፋቸው ይቀርው ሰው አለስና ኢኽዋንን ወኢለም ነተፍቅ في مساله ያሉት አለ አሁን እንግዲህ እንደ ኢማም ናቸው ከሙስሊም ታላቅ ምሁራን መካከል አንዱ ናቸውና በሐሳብ ስለተለያዩ ብቻ ማኩረፍ መገንጠል አስፈላጊ እንዳልሆነ ነው ከሳቸውም እንማረው ለምሳሌ በታሪክ የሚታወቀው ሱሐቦች መሐል አብዱላህ ኢብኑ አባስና ዘይድ ኢብኑ ሳቢት መሐል በውርስ ጉዳይ ላይ የተከሰተ የሐሳብ ልዩነት ነበር እምድነው አብዱላህ ኢብኑ አባስ የሚሉት ነገር አባት ናሁን በውርስ ጉዳይ ላይ ማለት ነው አባት ካለ ወንድምና እህቶች አይወርሱም እሱ ሲሞት ጠብቆ ከሱ ነው የሚወርሱትና አባት ባይኖርና አያት ቢኖር ከማገር ከወንድምና ከእህቶች ጋር በሚለው በሐሳብ ተለያየ አብዱላህ ኢብኑ አባስ አልጀዱ መቃመ አልአብ ነው ስለዚህ ሐጅብ ያደርጋል ይገድበዋል ይገተዋል ወንድሞችና እህቶች አይወርሱም አሉ ዘይድ ኢብኑ ሳቢት ደግሞ አይ ይካፈሉ እንደ መሰረታዊ ሐጅብ ያደርጋል አይገታቸው ብሎ አሰቡ አብዱላህ ኢብኑ አባስ በዚህ ጉዳይ ላይ እኔ ሐቅ ላይ ለመሆኔ ሙባሃላ ይመረጋግም ውስጥ መግባት እስክንችል ድረስ እርግጠኛ ነኝ ብሎ ይላሉ ግን መንገል ላይ ዘይድ ኢብኑ ሳቢት ግመል ላይ ሆኖ ሲያገኙቸው ነው አብዱላህ ኢብኑ አባስ በግመል ሲመጡ ዘይድ ኢብኑ አባስ መተው የአብዱላህ ኢብኑ አባስ ግመል ወተተው ይላቸው መሄድ አብዱላህ ዘይድ ኢብኑ ሳቢት የአብዱላህ ኢብኑ አባስን ሲስሙ እኚህኛው ደግሞ ግመላቸውን ሲወጡት ታይ እንዴት ነው እንደዚህ የምታደርገው ስለላችሁ ሀከዛ ኡሚርና ቢዑለማኢና ይላሉ አሊሞቻችንን እንድናከብር እንደዚህ ነው የታዘዘ ነው ይላሉ አብዱላህ ኢብኑ አባስ ለዘይድ ኢብኑ ሳቢት ከቱም አፍራዱኩም ብለዋል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ከኡማው ከኡመቶቼ አሊሞች በውርስ ጉዳይ ላይ እጅግ በጣም አዋቂው የተባሉ ናቸው በቁርአን ጉዳይ ላይ ደግሞ ተፍሲር ላይ اللهم علمه التأويل ተብሎላቸዋል አብዱላህ ኢብኑ አባስ አብዱላህ ኢብኑ አባስ ከመሆኑም ጋር هكذا امرنا بعلمائنا ብለው አብዱላህ ኢብኑ አባስ ዘይድ ኢብኑ ሳቢት ሲያከብሩ እኛኛው ደግሞ ግመላቸውን እየነዱ ሲሄዱ ተውንጂ ሲባሉ هكذا امرنا باهل بيت رسول الله صلى الله عليه وسلم የነብዩ ቤተሰቦችን እንደዚህ እንድናከብር ነው የታዘዙ ሲሉ እናያለን በሐሳብ ተለያይተዋል ክርክሩም ይጦፈ ነው እንደውም እኮ መረጋጋም እስከሚያስፈልግ ድረስ ልዩነታቸው በቃ እስከዚህ ድረስ ሐቅ ላይ መሆን እርግጠኛ ነኝ ይሉና ግን ሲገናኙ ደግሞ የውቀት ለማዕድ ላይ የነበረውን ክርክር ረስተውት እዚህ ጋር ፍጹም ሲተናነሱ ስለዚህ ኡማው ዛሬ ያለው ማህበረሰብ እዚያ አይነት ስፒሪቱስ ነው እዚያ አይነት የመንፈሳዊ አው እድገት ውስጥ እስካልገባ ድረስ ችግሩን ያስተማመን እንኖራለን ከችግራችን መውጣት ካለብን እንደዚህ አይነት ስብእና ነው ማጎልበት ያለብን እንደዚህ አይነት አመለካከት ነው ማጉልበት ያለብን ኢማሙ ሻፊዒ ጋር የነበረውን አመለካከት ነው ማጉልበት ያለብን የሚገርመው ወደፊት እናነሳቸው ነገሮች አሉ ኢማሙ ማሊክ እና ኢማሙ ሻፊዒ አቡ ሐኒፋ ሐሳብ ልዩነት በጣም ነበር ሰውየው መጥቶ ይጠይቃቸዋል መንገድ ላይ ዶሮ ወድቆ አገኘው ይላቸዋል እሺ ሲረገጥ እንቁላል ወጣው እንዴት ነው የሚሆነው? ሐንፊይነ ዞር በልኝ ይሉ ነበር ከሳቸው ጋር ሳይገናኙ በፊት ማለት ነው። ተገናኝቶ ከተዋዩ በኋላ የሚገርም ሰው ነው ይላሉ። ምነው ይሄን የመስጂዱን የነብይ መዲና መስጂድ ምሰሶውን ወርቅ ነው ቢልህ ሊያሳምንህ የሚችልበት ጠንካራ መከራከሪያ ያለው ሰው ነው ብለው ኢማሙ ማሊክ አቡ ሐኒፋን ያደንቃሉ። ሐቅ የሚቀበል ሰው እንደሱ አላየሁም ብለው ደግሞ አቡ ሐኒፋ ኢማሙ ማሊክን ያደንቃሉ። መጀመሪያ ላይ የነበረው ክፍተት ሰፊ ነበር። በሐጅ ስነ ስርዓት ላይ ተገናኘ። የግብጹና የዓሊም ምስር ወሻም የሚባሉት ለይስ ሚሳዕድ ባሉበት ያደረጉት የሚገርም ውይይት አለ ወደፊት ፕሮግራም ላይ አነሳዋለሁ ኢንሻአላህ ተዓላ። ምንድነው? እሱ ዘንድ ምን አለ? እኔ ዘንድ ምን አለ? ተቀርበን አለመወያየታችን ይፈጠረው ክፍተት ነው። ይሄ ችግር በቀድሞ ታይቷል ተቀርፈዋል ሲቀራርቡ እኔ ለዚህ ፕሮግራም ሲዘጋጅ የታዘብኩት ነገር
اسكي اسلمنا وسطي يالو يتلايو املاحاتوج من يلالو كمالتا قويا يبزوچو مصحف ميبيالو عندان صحافيوج غير متتايو نغر تكتاي غير متتايو شجر صحافيوچوم غير تتعذبالني عندان متتاقاچو مصحف شراق ارغو اوري ارغو سيقربو تتعذبالني بقيال هونون ادرغو سيقربو تايالله سلازي جزي عينت ኢሞራላዊ የሆነ አጻጻፍ ስልትን ካልለቀቀነው በስተቀር እኛም ተበላሽተን ትውልዱን ማበላሽታችን አይቀርም። ስለዚህ ሷሃቦች ጋር ኡማው ጋር የነበረውን ሆደ ሰፊነት አንድነት ጥራት ያለው አንድነት ያስፈልጋል ብለናል። በጣም ያን ጥራት አንድነት የጥራት ያለው አንድነት ለማምጣት ነብዩ ያስተናገዱበት መንፈስ ሷሃቦች ያስተናገዱት መንፈስ ዑለማኡል እስላም ያስተናገዱበትን መንፈስ ካልተላበስን ችግሩ ውስጥ እንደልቃለን። በጣም ከችግሩ ለመውጣት ወደ እነሱ መመለስ አለብን ነው ኢንሻአላህ። በጣም ይገርማል ኡስታዝ የ የእስልምና መግቢያና ከእስላም መውጫ ብለን ምን ተቅሳቸው ነገሮችን ዲዝም ብለን እንዘርዘር ብለን ብንል ሰው ወደ እስልምና ለመግባት ወይም የላኢላሃ ኢላላህ አባል ለመሆን ምንድነው የሚፈልግበት? በጣም ባጭር ቋንቋ ቀላል ከሊመት لا اله الا الله محمد رسول الله شهادان كذا وسط كغبا بحالا نو ليروش نغروش كله تزازم ميتا اش عند سو كسلمنا وطال بلا لما فرج دمو سنت نغر نو ما طارات امزو نو اندو سوان نغر اندو انستن حساب بلا وطو تام يغر مغنيات ما هون قلوال سوون ولا يسلم ينيا اكل نو يسلمنا اكل نو يسرى له الاسلام نو يسلمنا نو يلف يالو بلو كمالات يبلطا اندي هيما وطو يلا اندي هيما ك መንገድ ሰዓት አይደለ እንዴ? ይሄማ የጠማማ ጠማጥማም ያረል እንዴ? ያለ መባባሉ በጣም ቀላል ይመስላል። በጣም ቀላል ይመስላል። ሰበብ እየፈለጉ እንደውም ታፒላ ለመለጠፍና ለማክፈር ሰበብ ምን ፈልግም ምን ፈልግበትም ግዜ ይኖራል። ወይ እንደዚህማ እንደዚህ አይነት አቋም አላቸው ይሄ የእስላም አቋም አይደለም እንደው ሞቷል ለማለት በጣም እንቸኩልበታልና እንደው መግቢያና መውጫችን ነው ወደም እንት ይሄ ርዕስ እኔ ሰፋ ያለ ፕሮግራም ይጀልታለሁና ደስ ይላል። ግን እንደው አንድ ምሳሌ እናንሳ እንደው ጥያቄውን ከመለሰ አቋያ ብቻ ነው ምንድነው ከኛ በስተፊት በነበረው ማህበረሰብ ውስጥ እናታችን አኢሻ ዘግበው አውርቶት ሙስሊም የዘገቡት ሐዲስ ይመስለኛል ቆይቷል ካለምኩትና ምንድነው ከሞትኩ አቃጥሉኝና አመዴን ባህር ውስጥ በትኑት አለ። ልጆቹ ወስያውን ተገበሩለት። በሱ አመለካከት ተቃጥሎ አመዱ ባህር ላይ ከተፈተነ አላህ እኔን መቀስቀስ አይችልም ብሎ አስቧል። ይሄ ወንኑ ይሄ ግምቱ ያከፍራል። ነገር ግን ትርጉስያው ተፈጽሞ አላህ ጠርፈተ አይን በአይን ብልጭታ ቀስመት ባነሰ ኢን ማይክሮሳ ከንደስ ከዛም ባነሰ በሆነ ጊዜ የሚቀሰቀስ ጌታ ነውና ቀስቀሶት ለምን አደረክ ይሄን ሲለው ያ ረቢ ኸሽየተከ ወንጀሌ ስላለ በዚህ ወንጀሌ ቅጣትህን ፈርቼ ነው። ስለዚህ እንትታ ከፍሮም ያደርግህ አላህ ይሄንን መቀስቀስ አይችልም ብሎ ማለቱ ያከፍራል። አላህ ደግሞ እንዳይቀጣው የሚያደርገው አላህን ፍራቸው። ሁለቱ ነገር ተቀላቀለ። ስለዚህ መዋኒዑል ኩፍር የሚባሉ ምሳሌዎች አሉ። ባለማወቅ ወንጀል ቢሰራ የሰው ሐቅ ከሆነ ያንን ካሳ ይከፍላል። ከአላህ ጋር ባለው ግንኙነት ግን ተተውበትና አቆን ከባም ይወጣል ከሆነ ቀባ በመውጣት አው እንደገና ደግሞ በታዊል ይሄ አንቀጹን በመረዳት ሂደት በአትረባጎም ሂደት ቢሳሳት ንየው ጥሩ ሆኖ ግን አትረባጎም ላይ ቢሳሳት ይሄ ሰውየውን ከማክፈር የሚከለክለን በቂ ምክንያት ነው። እንደገና ደግሞ ብዙ የሚዘረዘሩ ነገሮች አሉ። ኢንሻአላህ ራሱን የቻለው ፕሮግራም ስላለው ስለዚህ ምንድነው ለሙስሊም አንድ ሰው لا اله الا الله محمد رسول الله يبقىوال يغبال لموطات كن ضوابط الكفر يبالو نكفر لمكفر ايه نزي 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 كافر انلو زند نزي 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 نغروش ما مولات አለበት እንዲሁ ደግሞ كافر እንዳንለው ከሚከለክሉን ነገሮች ደግሞ መጽዳት አለበት ብሎ ዑለማ ይደረድራሉ። ያስቀመጧቸው ነገሮች አሉ በርካታ ናቸው። ስለዚህ መግቢያው ሰፊ መውጫው ጠባብ ሆነ እስልምና ላይ እኛ ባገልባጩ እንዳናደርገውም ጭምር ነው። እንግዲህ ለተመልካቾች ሙስያ ለኛም ለራሳችንም የሚሆነው ለማክፈር ለማስወጣት
لما أكفر لما صوتات دمبر لما أساتنا من نجر بتم كربنه من يدرجان يا إسلامنا إنذا جينا تعقوا مالو لكن إنذا جينا ما يحسبوا أو إنذا كونا بكا خارج عن الملة تبلو بكا أنت نبالة أن إنذا جينا تنتني الله شو سووا تشندتنا ومتى يتعلب بتشو عقوا ماشوا الناس سو كإسلامنا جماعة تعرلو بتم يكلا ليمت أنا إسلامنا بروش بدا ما تبغ ما جبيعون مالتنا لما تعطيك مو بدا ما تشكل مالتنا ثلاثي إنذا جينا تنتلوش بالتك أعرفوا بدا أقباب دمو أهونم جنتهم صافين أشان جنتهم صافين صافين أشان عندو البتشي اللي قباب بتكمل مع صابي مثلا لنا نجز يعني بتشان عارف أننا بزورة يالو سبويش منا منو بزوج جنتة قبتن فرت التبلن بس أنا سرعت منو نورونجي ليلا وما من كم جود تاليم ميلم أساسا تنش أبى على راسنم عمرونم يسلمن بيسلمنا المهدار ما تبغ ما تجنانك بتأم كفو يهونا عملك هكذا تندهنا للتعسف يكبر بطل مالتنا وده في تنا نسات شو علم شو عندنا سو كتفاتو اللي تنقصصو كزام بلا يا مثلا منا نسات شو نقرأ شالو إكلين مشركنا مالتنا شلالنا وجمع عليهم شلال قلة سب عليهم شلال ويش دقمو يشرك سرائي سرانو نو ماذا تلبن بمشركنا يشرك سرائي مثا يمس بمسار اسمه كاتل يالله ليجوناتنا عندنا من دنو ليجوناتها كن مكنيات يونو سلامي هذا مالتنا سمة لما نتفق دام كلانو إكلين مفتديانو إكلين كافرنو إكلين اندزينو بلن لما ناقري مياس شلو زر زر من اللي كتلات شو من فوسيجر وتشارلو دمون دقلة سب مالت سنشل على نوي يعني يوم مسير دمون متوقع على بيه بقول سيا يعني وسوي على لا يا أتطلع شو بتوني على ده تيجي كأني يا لو سوي يعني بدنيا له هون بقول سب من نهونا جروك كفرنه بلان الناس بالله الله جل زابو تعالى يسويون عذر تقبله تعالى هذا لا جنا بالتوقع ما تشرش وراسو دي بالتوقع نجر أنت لو سويت لنا مفرد مني تشكله من قد يستنال إن كان قلت على أننا نجر ظني بهن نجر وشيلنا قد عيب بهن نجر إن كان الله زين يالون مسير سلالته وك ينيا مراسو بس هذا لنا موت نشيله لكن الله بيتنيا وهن وقت ستتعشين لميزان سلام من إن كان الله رحمت يسافى بهن مارسنا إهنن يجد ما تينا ما شاء الله بالمارسنا بزونا قروتشاتين إنيا نكلنا هذا الرجل كمان كرسوس صلى الله عليه وسلم صحابه كان السوق صحابه تابعيه وشياله من مناسب من فلقة وده سلف الأمة أرد يا تولد رسول صلى الله عليه وسلم مسكرنا ستولد تولد خير القرون قرني ثم الذين يلونهم بلو مسكرنا ستوجوال النزاء أمة وجه تجر تكسر يكسرال بكا بالناس ما كقل يجونت نبهرة عندي تفتت تجر وشاتشون يميل نو تلقوا داسا سام ما هني الله بزار سيران سنكرا فيقه سيرا فيقهن مكرات ما شاء الله بل عندي تندرس عند النادرجو سيران ديت نو حياة الصحابة سنناتنا فيك يسينس من عندي تنو أندرس عند ما هي وتشون كتاريخ النت أساس أسبرلتان يهي وت أكال عندي ما درج عندي شلال لنا ميلونه عنده وتنش عندك ما متعلق بالنادرج بس من تاني مسلين يعني أبزانيه عندي تاريخون إمام ببنجي كي يندندو تاريخ بس تجربة يالله نقرأ ما يسلم دو على أبزانيه مخبر صباح جنوس بمصاف درجة راسو يبن القيم من الفقه السيرة ستانب عند زي ما شاينا شو اللهل زي ما شاينا من المارك شو نقرأ شو له بدم تايل لهنا أهنم ينيا كارب وده تاريخ جبتن يتكسطو كسطو جن عنسطن زاري لي بستتنه زي تنسو نگروش زاري اندان دقم هاتشو بسكيت النت يأينا شو نگروش دمو يعني سكيت لما سكتل زاري كالن بتمدنا بروتن سكيتو ما سكتل كفلقن منغدو يانو كمالة تاكوا يانو ناية تقوازن يالنو يعني اهوني للبتن شقر لبردات يعني اندا مفتيهي اما اكبر جامل دنو وده قرآن حديث اندام مالسنو كسميتي انانية أنا ربكم الأعلى يا لوني فرعون فمره عن القتل أنا خير منه يا لوني إبليس المره عن القتل حق بلد حق في اللقالة وسك جبر قرآن حديث كوالبيته كمشايخه يمنك أرى كهونة إسلام أبو تاريخه شكرا بدم من أنا ربكم هنا يتفسر مستوى في العالم الدقم من التنقل كهونة أهون كان لبتشجر ما
مقات المانج لبث من المكنيات هاي الورق صحابوج نبيون تكتلوا يعززوا شون تعززوا يكلكلوا شون نقروش تكلكلوا بقى يمنا يودن كتولد تفتر تفتر مسكرنا تميت تتبه نبرنو إسلام applicable لو مالت متكبرين مشي الهيمان وتسوينه سبب هاوك يا هارون مالت يا عمر بن عبد العزيز تاريخنا نسأله قلي كعرات خليفة بوهلا يا معاوية الفوال يزيد ال قلي كزاه هلا يا كزاه يا مروان بن الحكم هلا كزاه اللي بوهلا دمك سلامي ما هبرسب ما فطرت شو الوال سلازي بوكي corrupted society كتب الله شيء بوهلا بس مرة كلك كبو على من ملص شال أو من ملص شال بما تايتوال بعمر بن عبد العزيز تايتوال جميل سلزي زاري ميشالل بتأمتره سلزي ينن يا صحابة زمن ثيوري بلا نمر ناسبه وده practice عند تكيرة يتناقرنه زي من يمك أيرن نشلال له إنن مثال أي تكبرات يا نسان إن شاء الله وده مشروع وده project من كيرة باتشوا أقوى وشي نورالو غري ساعات ستتناقك قبلني قد ما قارتي نور برالوساز رسا قد على لكم ساعات تشنو نجي يا لكم بمن كتلو سامن بعرف برنامج إن شاء الله أهون من كتلنا ويمي هونو كبراتنا كبرانت ملكاتو تشين سيتو تشين تسينيو برنامج تشين يتكاتا تلاشونو يمي تغنيو برنامج تشين غري ዛሬው ረሰ ጉዳይ በዚሁ በሰዓት ስለገደበ ሊጠናቀቃል ለሚከተለው አላህ መልካም ፈቃዱ ከሆነ በመልካም በጥሩ ፕሮግራም ይዘናችሁን መጣለን ይዘንላችሁን ቀርባለን ይሄን ፕሮግራም አሰናድተ ያቀርብላችሁ ሚንበር መልቲሚዲያ ፕሮዳክሽን